سلام، وقتتون بخیر. امیدوارم حالتون توپ باشه، امیدوارم حالتون عالی باشه. با اصطلاحات بسیار مهم و کاربردی و روزانه در خدمتتون هستم. بریم که بخونیم. آز به معنای کم. اصلا یعنی اصلا. دایما یعنی دائما. هیت یعنی اصلا هیچ. مورد بعدی هر زمان یعنی هر زمانی، هر وقتی. مورد بعدی کیمی زمان یعنی هر از گاهی، هر چند وقت یه بار. خب مورد بعدی genellikle یعنی معمولاً. مورد بعدی ayda yılda bir میگه سالی ماهی یه بار. ayda yılda bir. بریم سراغ صفحه بعدی. sık یعنی زود. sık halamın evine gidiyorum به طور مثال. زود حالا به خونه عمم میرم. مورد بعدی گفته ara sıra یعنی بینابین، حالا گاهی. ara sıra پس بینابین یا گاهی. مورد بعدی çoğu kez حالا میگه بیشتر اوقات. مورد بعدی sürekli یعنی مداوم. مورد بعدی نادیرن یعنی گاهی اوقات، به ندرت. و مورد آخر بازن یعنی بعضی اوقات، گاهی اوقات. بازن. حتمی لایک و سابسکرایب یادت